रोड कोच सोनेजी के मकाम से टूट फूट का शिकार। नाल रोड जो कि बहुत सी आबादियों को मिलाने वाली इस सड़क पर बाज मकामात पर बड़े बड़े गड्ढे बन चुके हैं, जहां से ट्रैफिक रेंग रेंग कर गुजरती है। जिम्मेदारों और हुक्काम की बार बार इस तरफ तवज्जो दिलाने के बावजूद भी सूरत हाल जूं की तूं है। एक साल कबल इस रोड पर गड्ढे भरकर हमवार किया गया था, मगर नकासी का कोई मुनासिब इंतजाम न होने की वजह से यहाँ से सड़क मुकम्मल तौर पर खस्ता हाली का शिकार हो चुकी है। नाल, गिरेशा और बेसेमा के अलावा छोटे बड़े शहरों की तमाम ट्रैफिक इस रोड से गुजरती है। تبين تارشيات دانغان پنجگور تربا پنجگور نا طرفنا بندہ بعض مطلب گاڑی بریرا دا بولا ملا خاص کر گاڑی بریرا سی پیگنا تو گاڑی دا ہمیشہ بریرا کار دا روڈنا ندیر مطلب کسر اثر را کدیتا کسک کو افتی بند کرے نو نہ انتظامی سے چو دافتے مطلب انت کپنن گزارش کینا تینا سرکاران کہ بھئی دا روڈ جوڑے برابر کر نہ دا پریشانی خاص کرنا دا دکاندار کو بھئی 5 منٹ نہیں ہو صفائی کر نیم گھنٹے سے ہم پد دکان واپس میں شام پھر رو یلو روڈ سے دا کی بلا گاڑی کراسنگ کی چونکا کے انداخے کی موقع ملے پہ بھی کلاسنگ کی دا روڈ تو باز کلا بھی ہے باز تنگ کی دا سخت پریشان دکاندار مشمشنا دا بھی انصر 5 منٹ صفائی کر دا بھی ذلیل دا رش کا سے چونکا تے بھی برو سب روڈ سے بھی باز سنگلو ہر جگہ بھی پنو کھچو داڑے مننگ ٹی سرکار گزارش کی دا روڈ جوڑ کے دا ڈبل کے عوام پریشان داڑے کی داڑی چو صفائی مفق الٹا زیادہ چونکو گاڑی اس گدریں گے بھی کلاسنگ بھی سخت پریشان ہو دا کہ پنجگورنا نالنا تربت دوارنا گاڑی ٹوٹل انداز بنیں گے پندوارا دا بلو لائن سے سخت پریشان ہے عوام۔ اہل علاقہ نے صوبائی حکومت کی توجہ اس شاہراہ کی خستہ حالی کی طرف دلاتے ہوئے کہا کہ خستہ حال حصے کی مرمت کرائی جائے اور سیوریج لائن کو بھی درست کیا جائے۔ رپورٹ مرتضی بلوچ، وش نیوز، خضدار۔